تۈركىيەنى ئۆز ئىچىگە ئالغان 19 دۆلەتنىڭ ۋەكىللىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا يىغىن ئۆتكۈزۈپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئەيىبلىدى ۋە خىتاينى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى بىلەن ھەمكارلىشىشقا ۋە ئۇيغۇرلارنىڭ ھوقۇقىنى قوغداشقا چاقىردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش ئورگىنىدا ئۆتكۈزۈلگەن ۋە ئاممىۋى تەشكىلاتلارمۇ قاتناشقان يىغىندا تۈركىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى دائىمىي ۋەكىلى فېرىدۇن سىنىرئوغلۇ ئوغلىمۇ سۆز قىلدى. مەلۇم بولۇشىچە، بۇ يىغىننى ئامېرىكا، ئەنگلىيە ۋە باشقا بىر قانچە غەرب دۆلەتلىرىنى ئۆز ئىچىگە ئالغان 19 دۆلەت تەشكىللىگەن. كانادا پارلامېنتى 25-ئۆكتەبىر ئۇيغۇرلارغا پاناھلىق بېرىش تەكلىپى ھەققىدە بېلەت تاشلاپ، 0گە قارشى 258 ئاۋازنىڭ قوللىشى بىلەن ماقۇللانغان. بۇ تەكلىپ لايىھىسى ئاۋام پالاتاسى كۆچمەنلەر كومىتېتىنىڭ يىغىندا ئېلان قىلىنغان دوكلاتىنى قوللاش ئۈچۈن تەستىقلانغان بولۇپ، دوكلاتتا كانادا ھۆكۈمىتىنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا داۋام قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كەلگەن ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرگە ئىشىكىنى ئېچىشى كېرەكلىكىنى تەكىتلىگەن. كانادا پارلامېنتى يەنە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا داۋام قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى قاتتىق ئەيىبلىدى. خىتاينىڭ گوللاندىيەدىكى پۇقرالىرىنى پايلاش ۋە ئۇلارغا بېسىم چۈشۈرۈش ئۈچۈن قۇرغان قانۇنسىز ساقچى مەركەزلىرى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، گوللاندىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ ھەقتە تەكشۈرۈش باشلىدى. گوللاندىيەدىكى بىر مۇستەقىل ئاخبارات سۇپىسىنىڭ تەتقىقاتىغا قارىغاندا، خىتاي گوللاندىيە ھۆكۈمىتىگە خەۋەر قىلماستىن، 2018-يىلدىن باشلاپ گوللاندىيەدە كەم دېگەندە ئىككى ساقچى پونكىتى قۇرغان. گوللاندىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي تەرىپىدىن قۇرۇلغان ساقچى مەركەزلىرى پايتەختى ئامستېردام ۋە ئىككىنچى چوڭ شەھىرى روتېردامدا ئىكەن. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاينىڭ ئىككى ئۆلكىسىدىكى جامائەت خەۋپسىزلىكى دائىرىلىرى بەش قىتئە ۋە 21 دۆلەتتە 54 چەت ئەل ساقچى مۇلازىمىتى مەركىزى قۇرغان بولۇپ، ئۇلارنىڭ كۆپىنچىسى ياۋروپادا ئىكەن. بۇ مەركەزلەردىن ئىسپانىيەدە توققۇزى بار بولۇپ، ئىتالىيەدە تۆتى، ئەنگلىيە ۋە گوللاندىيەدە ئىككىدىن بار ئىكەن. شى جىنپىڭ يېڭى 5 يىللىق ۋەزىپە ئۆتەش يولىنى ئاچقان كوممۇنىست پارتىيە قۇرۇلتىيىدىن كېيىن، خىتاي دائىرىلىرى تەيۋەن بىلەن بىرلىشىشنىڭ تارىختىكى ھەرقانداق ۋاقتىدىكىدىنمۇ يېقىن ئىكەنلىكىنى ئېيتتى. تەيۋەن ئىشلىرى ئىشخانىسىنىڭ باياناتچىسى ما شياۋگۇاڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: بىز تەيۋەننىڭ بىرلىككە كېلىشىنى ئىلگىرىكى ھەرقانداق ۋاقىتتىكىگە قارىغاندا تېخىمۇ يېقىن، بۇنىڭغا ئىشىنىمىز ۋە شۇنداق قىلىمىز. قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېف زامانىۋى قورال ۋە ئۈسكۈنىلەر بىلەن ئارمىيەنى كۈچلەندۈرىدىغانلىقىنى بايان قىلدى. توقايېف پايتەخت ئاستانادىكى باش شتاب يىغىنىدا سايلام پروگراممىسىنى ئېلان قىلدى. ئارمىيە ۋە پۈتكۈل بىخەتەرلىك تورىنى كەڭ كۆلەمدە زامانىۋىلاشتۇرۇشنى ئېلىپ بارىدىغانلىقىنى تىلغا ئالغان توقايېف، ئەسكەرلىرىمىز زامانىۋى قورال جابدۇقلار بىلەن تەمىنلىنىدۇ. ئارمىيىمىزنىڭ ئوبرازىنى كۈچەيتىمىز، دېدى. توقايېف يەنە ئۆزلىرىنىڭ مۇداپىئە سانائىتىنى تەرەققىي قىلدۇرىدىغانلىقىنى، زېمىن مۇداپىئەسىنى كۈچەيتىش، ھەربىي مەشىقنىڭ سۈپىتىنى ۋە ئەسكەرلەرنىڭ ئۇيۇشچانلىقىنى ئاشۇرۇش ئۈچۈن تەدبىر قوللىنىدىغانلىقىنى ئېيتتى.